السلام عليڪم دوستو ڇا حال آ خوش آهيو دوستو اڄ مان توهان کي هڪڙي جڳهه ڏيکارڻ وارو آهيان گلشن ندي جي زبردست پوائنٽ آهي ۽ ان کي پارڪ پهاڙي وارو سڏيو ويندو آهي سو اڄ مان پنهنجي ٻارن سان گڏ آيو آهيان توهان کي مان ڏيکاريان ٿو گلشن ندي جي پهاڙي تمام گهڻو سڪون آهي سڪون وارو ماحول آهي. هي منهنجا ملهار پٽ عنايا ۽ انمول هلو بابا هلو بابا هلو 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 تمام زبردست جڳهه آهي خاموشي واري جڳهه ۽ هتي تمام گهڻا ماڻهو هوندا آهن هي پارڪ ٺهيل آهي ڏسو سڪون واري جڳهه آهي ٻارن جي لاء وڏن جي لاء. ٻار تمام گهڻو خوش ٿيندا آهن مان هتي هر ڀيري ٻارن کي وٺي ايندو آهيان. تمام گهڻو سٺو ماحول آ تمام گلشن ندي جي پهاڙي چيو ويندو آ هن کي. چاچا خوش طبيعت صحيح آ مزي ۾ خير آ اچو اچو بابا اچو چاچا بسم الله خوش آهيو خير آ طبيعت صحيح ها اڄ به ڇنڇر لڳي ٿي چاچا خوش آهيو خير طبيعت صحيح آ چاچا ويٺا هجو چاچا خوش خير طبيعت صحيح آ خير آ ها ها خير لڳو پيو آ. اچو نه ڪڏهن بازار. مهرباني مهرباني هلو بابا هلو. هي چاچا منهنجا گراهڪ آهن سبزي مون کان وٺندا آهن سو ڏٺن مون کي سلام ڪين. هي زبردست پهاڙي وارو پارڪ گلشن ندي جو ۽ هڪڙي جڳهه مان توهان کي اڃا ڏيکار. هي ڏسو ٿا ڪيڏا ٻار بيٺا آهن. هيء اها جڳهه آهي زبردست جتي هوا ايندي آهي ماڻهو ويهندا آهن ۽ ويهڻ جي جڳهه هتي ويهي ڪري اڃا رات جو تمام گهڻي رش ٿيندي ۽ هو جيڪو سامهون وارا جيڪي فليٽ توهان ڏسو ٿا اهو اسٽيل ٽائون آهي تمام زبردست هوا هلندي آهي هتي تمام گهڻو سڪون ملندو آهي ۽ تمام گهڻو مزو ايندو آهي هتي پارڪ تي ڏسو ٿا ٻار واڪ ڪرڻ ايندا آهن ماڻهو ۽ ٻار کيڏڻ ۾ مصروف آهن هي منهنجا ٻار. بابا ڇا ٿيو؟ ها. هي آنٽي بلبلا ڪڍي ٿي ۽ ٻار کيڏن ۾ کيڏن ٿا ڏسو. هي منهنجو پٽ ملاح ڏسو. هي هتي جهولا به هوندا آهن پر هتي گهٽ آهن پر اسان ٻئي هنڌ ويندا هئاسين جهولا کائڻ. اوڏي هلون نه پٽ. انا اوڏي هلون نه بابا. ملهار اوڏي هلون نه. هلو هلو اچو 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 اچو. دوستو جهولن تي موٽي آيا آهيون ٻارن کي جهولا کارايون ۽ هي ڏسو 50 ۾ اسان کي 10 ٽوڪن مليا آهن. هي اچي پٽ اچي ٽي ٽي کڻو ٽي کڻو ٽي کڻو پپا پپا انهي تي اٺ تي ويهاريان اچو.